back, my dear student. Let's complete our lesson about flowchart. Today we will talk about some basic related to flowchart. First, you have to remember flowchart. Let's start. This is our program for, or our simple application for getting the result of practical exam and written exam. Do you remember the application? What will we do to draw the flowchart? First, you have to indicate the inputs, outputs, and the solution of the application. What is the result or what is the output? It's the result. النتيجة بتاعت البرنامج بتاعي. The inputs, practical exam mark, درجة البراكتيكال exam, and written exam mark. Okay, you have to click and just after you the user enter the mark, you will just click and get the result. Okay. How can we draw the flowchart related to this application? We talk about it last lesson. It start in terminal symbol, flow line, then the input unit, then the input symbol, enter P, W, flow line, rectangle for process, R equal P plus W, flow line, output, in output symbol, output R or print R, then terminal end. Okay, this is our flowchart for this application. You have to note that in math 4, addition you use plus sign, okay? Also in programming, while you are typing or writing the solution, you can use for addition, you can use the sign of add, plus. You can use the same sign. For subtraction, you can use minus sign as which you use in math. But for time, you will replace it with star. في البروجرامينج يا حبايبي لما بيبقى عندي solution, you have to write it with time, so you have to replace it with star. زي ايه يا مس؟ زي ما يكون عندي application او program to get the area of the circle. Area of the circle by r square. It means by time r, okay? Time هنا انا هستخدم ال sign اللي هي الستور. الديفايد سمل بستخدمها او بستبدل مكانها لسلاش، اوكي؟ عندي 3 بار 2 اللي بستخدمها بتكتب هنا في البروجرامنج بنفس الشكل ده، يعني لو عايزه اكتب r بار 2 اللي هي باي r2 r سكوير هعملها ازاي؟ r وهعمل الساين هنا الخاصه بالباور وبعد كده هكتب ال 2. اوكي؟ لازم ابقى عارف الشكل الساين ده، يبقى انا عندي التايم والديفايد والبار بيختلف في البروجرامنج لانجوج عن الماث، اوكي؟ لكن البلس والماينس خلاص اتس اوكي، هما نفس الساين معايا. زي بالظبط ما جيت اكتبها هنا، لما قلت r، لما قلت عندي r equal p plus w، فانا استخدمت نفس الساين في الماس اللي هي خاصه بالبلس، اوكي؟ لكن لو انا عايز اعمل تايم، يبقى instead of time symbol in mass, you will use star. You can notice now r equal p plus w, which is the solution for our application. You will notice on the left side r, the left hand side, we called it LHS, the left hand side. We talk about the solution now, which the operation or the equation which you put for the solution. For the left side, LHS for any equation should contain only one variable. So on the left side should contain only one variable, LHS, left hand side. The value of this variable will be the output or the solution for the equation. يبقى on the left side يا حبايبي ده دايما بيبقى ده result او output. Okay, لما باجي اكتب solution في rectangle او اللي هو بيمثل لي في الغالب equation، فبيبقى بالنسبة لي on the left side ده variable واحد وبيبقى expressing the output. طيب و on the right side، okay, on the right side اللي هو ال P plus W. طيب انا on the right side ده اكيد بيختلف، يعني مش دايما ال variable اللي انا جبته على ال left side هيكون ال equation بتاعته plus او time whatever يعني. فهقول له right hand side
ار اتش اس، فانا مبقاش لما اشوف الار اتش اس او ال اتش اس ما بقاش حاسس بقى ان دي لوغاريتمات، المس ما قالتش الكلام ده، دي بتتكلم عن ايه. لا حضرتك هو هنا بيشرح لي الاساينمنت ستيتمنت اللي هي عندي بالنسبه لي هنا دلوقتي السولوشن او الحل اللي انت عملته عشان تو كرييت ذا ابلكيشن. ده بيمثل عندي بيقول لي اوف ذا ايكويشن ميني كونتين ابستراكتد فاليوز. انا الجزء ده اللي على اليمين ممكن يكون عندي قيم مطلقه، ممكن اقول لك r equal to 2x، 2 هنا abstract value قيمه معروفه ومطلقه. ممكن arithmetic expression زي باي r square، ده تعبير انت بتاخده في الماس معروف عنه او بتستخدمه لما تيجي تجيب ال area of the circle. have one or more variables، وطبعا بيبقى عندي اكتر من one variable. يبقى انا ال LHS هو one variable expressed the output. On the right side many variables، وممكن يكون contains abstract values، ممكن تكون قيم معروفة، وده بيمثل لي ال input. اوكي تمام. تعالى كمان بما ان احنا اتعرفنا ازاي اقدر اتعامل مع الساين لو ما اجي اعمل اي equation بتمثل لي بتحل لي او solution خاص ب creating application، من خلال ان انت عرفت ان في الماث البلس هي البلس، في البروجرامينج الماينس هي الماينس، لكن التايم بقلبها لستار، الديفايد بقلبها لسلاش، او والباور بقلبها للساين. طيب انا بقى دلوقتي لو انا عندي كومبيرنج، ما مش كل الايكويشن مش كل البرامج اللي انا همر بيها، نفترض ان انا عايز اعمل ابلكيشن لبرنامج يطلع لي اعمل له درجه الطالب مثلا مارك اوف ستودنتس، وهو يقول لي ناجح ولا راسب مثلا. اذا هو هقول له لو الطالب درجته لو دي، يبقى انا كده في بعمل كومبيرنج، لو الطالب درجته مور ذان اور ايكوال 50 يبقى ده سكسيد، لو لا الكلام ده ما اتحققش يبقى اكيد هو اقل من 50، يبقى في الحاله دي الطالب يعني ولا يعذب الله كده راسب يعني. ففي الحاله دي انا بعمل كومباريزن. طيب انا في حاله الكومباريزن في البروجرامينج لانجوج، طب انت في الماس بتبقى عارف العلامات مور ذان سمولر ذان، انا بقى في البروجرامينج هكتبها ازاي يا مس؟ اقول لك والله الجريتر ذان هي نفس الساين، للذان نفس الساين، الايكوال نفس الساين. طب ده كلام ده جميل جدا، احنا كده ماشيين مع بعض كويس. نيجي الاختلاف في شكل الكتابه بس في الجريتر ذان اور ايكوال وليس ذان اور ايكوال ودزنت ايكوال، في الحاله الثلاث حالات دول بس اللي شكل الكتابه بيختلف لكن المعنى واحد. طب هي تفرق يعني لو انا جيت في الفلو شارت الخاص او انا بكتب عملت الساين غلط؟ اه طبعا لا تفرق معانا، انت كده كبروجرامنج مش كاتبها لي صح، ولو اتكتبت جوه الفيجوال بيزك وانت فعليا بتكتب الكودز يبقى مش هيشتغل البرنامج بالنسبه لي صح، يبقى انت لازم تكتبها بالبروجرامنج لانجوج اللي احنا بنشتغل بيها اللي هي الفيجوال بيزك. طيب في الجريتر ذان اور ايكوال هتلاقيه عمل علامه الجريتر ذان وبعدها الايكوال كتبها، بدل ما هي داش تحتها كده لا كتبها. نفس القصه بالنسبه لليس ذان اور ايكوال، بعد كده نوت ايكوال هما العلامتين عكس بعض على طول، يبقى دازنت ايكوال. اوكي يبقى انا لو عايز اقول نوت ايكوال يبقى هعملهم كده في البروجرامنج لانجوج. ولما بتيجي تكتب السولوشن بتاعك بتكتبه كده بالساين الخاصه بالبروجرامنج لانجوج، لان ده اللي بيتكتب في الفلو شارت هو اللي انا هستخدمه بعد كده ككودنج للبرنامج بتاعي. اوكي في اي مشكله كده؟ احنا كده ماشيين حته حته مع بعض في الفلوت شارت، انا فهمت ايه السامبلز بتاعه الفلوت شارت، بعد كده بتعلم ايه الاساسيات اللي انا لازم اعرفها عشان لما اجي اشتغل الفلوت شارت ما بقاش محتاج اي حاجه خالص. تمام كده؟ طيب نكمل. بيقول لي بقى عايز اعرفك انت مستفيد ايه من الفلوت شارت ده، ايه مميزاته وايه فايدته بالنسبه لي كبروجرامر. يعني حضرتك قلتي ان السكند ستيج تو سولف اني بروبلم اللي هي الالجوريزم، وتو اكسبريس الالجوريزم ويوز فلوت شارت اللي هو بالنسبه لي الدياجرام اللي بيوصف لي تسلسل خطوات اللي بتشتغل بدءا من تشغيلك للبرنامج لحد ما بعمل له كلوز بما فيهم الخطوات اللي بتتم انسايد يور كمبيوتر. تمام الكلام ده مش عايزين يعني كل شويه بقى نقعد نفتكره تاني. طب انا يعني استفدت ايه؟ اول حاجه بالنسبه لي بيقول لي facilitating the reading of the problem and illustrating the programmer what must be done. انا سهلت لك البرنامج ازاي يعني؟ مش شايف فيها اي سهوله؟ لا ازاي، لما اكون رتبت لحضرتك وقلت لك ان انا عندي الفلو شارت لي دايركشن فروم توب تو بوتوم اند فروم ليفت تو رايت، يبقى انت عارف ان الخطوات دي هتمشي بنفس الترتيب. يبقى اول ما عيني بتبص عليه كده زي الشارت لما قلت لكم في الماث، اول ما بتشوفه كده تقدر تقول لي اعلى كثافه في الفصل ايه، اقل كثافه ايه، فانا كده بنظره واحده هشوف تسلسل البرنامج، فانا كده سهلت عليك الموضوع. الحاجه الثانيه useful to explain the program to other، ده بيخلي ناس كتير اول ما تشوف البرنامج كبروجرامر مش هيقعد بقى يدور وانت كاتب ايه ويبص
الموضوع ببساطة جدا بما انه بروجرامر ففاهم، فمجرد انه بيلقي نظرة على الفلو شارت ده بيوفر وقت كتير جدا. بيقول لي helping in documenting the program especially if the program is complicated. لو انت بقى برنامج حضرتك فيه قصص كتير وفي ومعقد جدا وفي اكتر من هدف وفي اكتر من ريزلت وفي شغل كتير جدا، طبعا التفريعات دي كلها والشغل ده بيبان لي على طول على الفلو شارت بتاعي، وطبعا من خلال الفلو شارت انا بقدر اعرف اذا كان ده سيمبل ابلكيشن ولا كومبليكيتد ابلكيشن، بيبان طبعا من الفلو شارت الخاص بالبرنامج او الابلكيشن بتاعك. تمام كده، يبقى كان لازم ابقى عارف ايه الفايده اللي هتعود عليا من استخدام الفلو شارت. Some advantages of flowcharts. Okay. بيقول لي draw، تعالوا بقى كده يلا وحوش، انا مش عايزه حد فيكم الفلوتشارت ده يعمل له اي مشاكل ولا يقف معاه بقى، يبقى لعبتكم من الاخر. ولو لقيت الناس كده مستجيبه معايا والناس شغاله كويس هبتدي اقول لكم ازاي اعمله كمان على الكمبيوترز، ازاي نقدر نشتغله على الكمبيوتر، نعمل drawing الفلوتشارت على الكمبيوتر. اوكي، كل ما اسعفنا واشتغلنا مع بعض كويس وكان في ريزلت احسن، كل ما بقى في وقت ان احنا نجرب الكلام ده. اوكي طيب، بيقول لي درو سامبل فلو شارت. ايه ده، هو في غير السامبل؟ طبعا في بس ما تقلقوش احنا ماشيين ستيب باي ستيب. اوكي، بيقول لي درو فلو شارت فور بروجرام ذات ويل كالكوليت ذا سام اوف تو نمبرز انترد باي ذا يوزر اند ديسبلاي ذا ريزلت. نحلها حته حته. اول ستيج انا جايبها لكم اهو عشان ما حدش يتعب في حاجه، بروبلم ديفينيشن، الاوتبوت عندي ايه؟ سميته سي ار زي ما انت عايز، انا سميته سي عشان عندك في الشيت وفي كتاب المدرسه هي وجيبها لك بنفس الرموز دي، فعشان كده عشان لما عينيك تبص في الشيت او في البي دي اف بتاعك فتلاقي الدنيا ماشيه مع بعضها، ما يحصلش انك تحس ان انت متلخبط، فانا هسميه سي، هسميه ار، هسميه ريزلت، زي ما انت عايز. احنا اتفقنا ان انا بستخدم الانجليش ليتر كلها عشان ارمز لاي فاريبل عندي في الفيجوال بيزك. الفاريبل ده ممكن اللي هو بالنسبه لي قيمه انا مش عارفها، فانا الريزلت اللي هتطلع انا مش عارفها، يبقى هي فاريبل. طب هو قال لي ايه الارقام اللي انا عايز اعملها؟ بيقول لي سام اوف تو نمبرز. اي تو نمبرز؟ شبيهه ونفس الفكره بتاعت البرنامج بتاعي اللي كان البراكتيكال اكزام والريتن اكزام. الفرق ان المره دي ان هو بيقول لي تو نمبرز، يعني اليوزر هيقعد على الجهاز ويعمل انتر تو نمبرز، اي تو نمبرز انا ما اعرفهمش، وجاست كليك تطلع له ريزلت. سمبل كالكوليتر، سمبل كالكوليتر. اوكي، فقلت له والله الانبوتس عندي هنا، يعني لليوزر هيعمل له انتر، الانبوت يعني لليوزر هيعمل له انتر اللي هو اي وبي، اي تو نمبرز اكس واي مفيش مشكله خالص، ار واس زي ما انت عايز. وقلت له في الحاله دي السولوشن عندي انا بعمل اد، انا عايز اعمل اد لتو نمبرز واطلع الريزلت. فقلت له سي ال اتش اس ليفت هاند سايد جاست وان فاريبل اكسبريس ذا اوتبوت ايكوال اي بلس بي اللي هما الانبوت تو فاريبلز. اوكي، نتيجتهم بتعتمد على ايه او الريزلت هنا تعتمد على ايه؟ على القيم او الفاليو اللي اليوزر هيعمل لها انتر من خلال الكيبورد. تمام، طب يلا نرسم الفلوت شارت سوا. يلا، فلوت شارت او السكند ستيب اللي هي الالجوريزم. الالجوريزم ان انت تكتب الخطوات الاول كتابه قبل ما اعمل لها اكسبريس للفلوت شارت او العكس. خدوا بالكم في برامج انا شخصيا بشوف ان انا سهل جدا ان انا ارسم الفلوت شارت بتاعها وبعد كده اكتب الالجوريزم لو هو طالبها مني. عاده ما بيجيش يطلب مني يعني الالجوريزم، ممكن يجيب لي فيها سبيس ولا حاجه عشان اعملها كومبليت، بس لازم ابقى فاهمها. اوكي طيب، تعالوا كده مع بعض خطوه خطوه. اول حاجه الالجوريزم اللي هي الستيبس او الخطوات. انا اول خطوه عندي هعملها ايه في البرنامج؟ لو انت قعدت على الكمبيوتر كده، انا عايز اعمل ابلكيشن تو كالكوليت تو نمبرز، اول حاجه اليوزر هيعملها ايه اول ما يقعد على الكمبيوتر؟ قلت له والله يعمل ستارت للبرنامج، وطبعا في الاخر لازم يعمل اند، عشان كده انا بربط دايما الخطوتين دول مع بعض كخطوه واحده، ستارت واند على طول. ما هو انا هشغل البرنامج وفي الاخر لازم اقفله يا جماعه، لازم نبقى متفقين على كده. نفس القصه لما اجي اعمل الفلو شارت، بعمل له ستارت وبعمل اند، ما هو انا بشغل البرنامج ولازم اعمل له كلوز، مش هسيبه كده. طب السكند ستيب، تخيل نفسك دلوقتي كده وانت بتكتب الالجوريزم مكان اليوزر. انا قعدت على اللابتوب او على الكمبيوتر شغلت البرنامج، هعمل ايه؟
هو البرنامج هيعمل ايه؟ عايز يعمل لي اد لتو او سيمبل كالكوليتر لتو نمبرز، محدد لي النمبرز، لا اي تو نمبرز من الكيبورد، اي تو نمبرز انا عايزهم اكنها كالكوليتر بالظبط. قلت له يبقى انا هعمل انتر للنمبرز اللي انا عايزها اللي انا مسميهم ايه، A و B. يبقى السكند ستيب عندي في الالجوريزم هقول له انتر ذا نمبر A اند ذا نمبر B، اعمل لي انتر للنمبرز دي للارقام دي. طب بعد ما اعمل له انتر ايه اللي يحصل؟ انا قاعد على الكيبورد كتبت كيوزر، انا بفكر دلوقتي الخطوات معاكم ستيب باي ستيب. اليوزر عمل انتر للنمبرز، ايه اللي هيحصل؟ اقول له المفروض الكمبيوتر جوه في الميموري بتاعته يبتدي يعمل السولوشن بتاعي او المعادله الحسابيه الايكويشن اللي المفروض يحل لي بها المساله، اللي هي ايه؟ اللي هي ان المفروض ان السي ايكوال اي بلس بي، انا عاملاها في السولوشن في الخطوه اللي قبل كده. اقول له تمام. يبقى الثيرد ستيب عندي بقول له performing the sum of the two numbers using the equation C equal A plus B to output C عشان يطلع لي الريزلت اللي هي C. طيب وبعد كده خلاص هم يطلع لي لما يعمل لي العملية دي المفروض يعمل لي برنت أو يطلع لي إيه؟ الأوتبوت اللي اسمها C. يعني أنت حسب جوه يا كمبيوتر اللي جوه، عمل لي الإكويجن بتاعتك دي جوه، حسبها جوه، المعادلة دي حسبها لي جوه، وبعد كده طلع لي الريزلت. انا كيوزر ما يهمنيش انت بتعمل ايه جوه، مش قصتي، انا عايز الريزلت في الاخر. وطبعا احنا متفقين ان احنا بعد كده البرنامج هنقفله. انا كده عملت اكسبريس للالجوريزم او الستيبس الخطوات المكتوبه. ازاي اعمل لها اكسبريس باي او يوزنج فلو شارت؟ اقول له والله مس حر قالت لنا ان انا اول سامبل بستخدمه اللي هو التيرمينال للستارت والاند، هي التيرمينال. اقول له تمام. فاجي في الفلوت شارت هقول له ستارت واند، السامبل بتاعي اللي هو التيرمينال. طب تاني حاجه تعالوا نشوف تاني حاجه بيقول لي ايه. بيقول لي انتر ذا نمبر A اند نمبر B. انتر، طب دول بالنسبه لي الاي والبي دول ايه؟ انبوت. طيب والانبوت قلنا بنحطهم في ايه؟ في الانبوت سيمبل اللي هو بالنسبه لي الباريلوجرام، صح كده؟ فاقول له والله ده انا هعمل كده الفلو لاين وبعد كده هرسم باريلوجرام وهقول له انتر A اند B. تمام؟ او ريد A اند B. اوكي؟ طيب بعد كده اقول له الخطوه الثالثه، بيقول لي performing the sum of the two number using the equation C equal A plus B. يعني هو هنا بيعمل لي معادله حسابيه؟ اول ما الاقي معادله حسابيه يبقى على طول افتكر السيمبل الخاص بالبروسيس او اللي احنا في الماث بنقول عليه الريكتانجل، بس هنا اسمه البروسيس سامبل، فلازم تبقوا عارفين المسميات بتاعه الرموز عندكم في البروجرامنج ايه. فاقول له طيب يبقى انا هرسم الفلو لاين وبعد كده هرسم البروسيس سامبل وبعد كده هقول له ايه، سم ايكوال اي بلس بي، لا انا هكتبها سوري انا هكتبها سي ايكوال اي بلس بي. تمام كده، لان انا معدلها في الانبوت، فانا زي ما انا كاتباها في الايكويشن لازم اكتبها له هنا في الفلو شارت. اقول له سي اللي انا بكتبه في الفلو شارت هو اللي انا كاتباه في الفيرست ستيج اللي هي في الانبوت، هو اللي انا كاتباه في الايه، في الالجوريزم، فانا كاتبه هنا ايه، سي، صح كده، كوال اي بلس بي. اوكي وبعد كده فلو لاين. ايه الخطوه اللي بعد كده؟ بقول له برنت سي. برنت سي يعني دي اوتبوت، اوتبوت. فالاوتبوت قلنا بنستخدم لها ايه، نفس السامبل الخاص بالانبوت اللي هو بالنسبة لي بقول عليه الباريلوجرام، فأقول له output أو print C وبعد كده أقفل الفلوت شارت بتاعي. خلاص كده ده بالنسبة لي simple flow chart. عرفت منين يا مس إن هو simple flow chart؟ أولا لأن هو واخد just one line، مفيش أي تفرعات، مفيش أي تفريعات فيه، هو واخد straight. ولو أنا عملتهم from left to right هتلاقيه واخد برضو one line، هو ماشي اتجاه واحد بس، مفيش تفرعات، مفيش يمين وشمال. أوكي؟ وبعدين هو مطلع لي just one result، مفيش اختيارات، مفيش حيرة في حاجة، البرنامج مش محتاج يكرر حاجة، just ان اليوزر هيعمله enter للانبوت هيطلع لي الريزلت على طول. تمام؟ تمام. نروح بعد كده بيقول لي guidelines for drawing flowchart. هي ايه القصة يا مس؟ هو الموضوع ايه؟ كل شوية في شوية تقولي لنا شوية basic شوية guidelines، في ايه؟ اقول لك معلش، ما هي الحاجات دي لما تعرفها، فلو جاي لي فلو شارت وبيقول لي اكتشف الخطأ اللي فيه، الحاجات دي تساعدك.
لو جاي لي فكرة برنامج وانا مش عارف ارسمها، لما افتكر الجايد لاينز دي تساعدني. اوكي تعال نشوف اول حاجة. اول حاجة بيقول لي the flow chart should start with the start symbol and end with the end symbol. عارفينها دي، ما خلاص ده انت زهقتينا منها. start و end، terminal up terminal down، خلصانة. طيب ماشي. second قلت له والله the usual direction of the flow of the procedure or a system is from left to right or top to bottom. ما برضو قلتيها مس، ما عرفنا ان انا عندي الفلو تشارت يا اما from up from top to bottom، من فوق لتحت على طول up to down، او from left to right. تمام ماشي. ايه تاني بيقول لي؟ only one flow line should come out from process sim. يعني ايه دي؟ مش فاهم. يعني انا ما ينفعش يبقى عندي equation سواء كانت بالبلس او الماينس او التايم وكلها اكتر من result، هي just one result. فما ينفعش يطلع من rectangle just one flow line وكل السيمبلز عندي just one flow line. بس هو بيأكد لي لان دي معادلة حسابية. المعادلة الحسابية يا جماعة ينفع لي يبقى ليها اكتر من قيمة الا اذا كان المحتوى variable. طب ما انت كاتباها variables. ايوة بس لما اليوزر يجي يعمل enter هيعمل enter لنمبرز مش variable. اوكي فهي بالنسبة له هتبقى ارقام معلومة، فالريزلت لازم هتبقى ريزلت واحدة. تمام ماشي. ايه تاني؟ قال لي A, B, C are variable names وال variable refers to memory storage that holds value. يعني ايه؟ يعني انا بكلمة A او B انا بقول للكمبيوتر في قيمة اليوزر هيعمل لها انتر، انت انا مش عارفة هي ايه بس انت حجز لها جوه في الميموري مكان باسم A وباسم B. وانس ان اليوزر حط ليهم ارقام او values ابتدي اعمل عليهم الاكويجن او المعادلة الحسابية بتاعتك. تمام ماشي. بيقول لي entering values in A and B is done by using the term enter read input. مش انا لما جيت اكتب كده قلت له enter A و B في الفلوت شارت؟ اه ممكن بدل كلمة enter استخدم read، وممكن بدل كلمة read استخدم input. يعني انا في الانبوت ممكن وانا بكتب في الفلوت شارت او في الالجوريزم اكتب enter A و B، ممكن اقول له read A and B، ممكن اقول له input A and B. يبقى انا معايا ايه؟ 3 terms for the inputs. 3 terms for the inputs يا شباب. Okay. While you are writing or drawing the flowchart. طيب. بعد كده بيقول لي the equation C equal A plus B indicates the value of A and B stores in the result C. وضحناها لما اتكلمنا عن ال LHS وال RHS اللي هو انا عندي القيم ال value اللي هما A و B دي قيم بتخزن في الريزلت C. القيم دي هتخزن في الريزلت اللي هي C. تمام. بيقول لي the output with print or output. الاوتبوت بقى عندي two terms بس، يعني ممكن اقول print C او output C. print C output C الاثنين صح. تمام كده. اللي مش واخد باله قوي ومش مركز فيها بصوا كده معايا، يعني في الفلوت شارت ده بدل ما انا بقول له output C اوكي ممكن اقول له print C. ده المقصود بالقصة دي اللي هي terms of output، اقول له print C. تمام instead of A output. طب وفي enter A و B ممكن اقول له read A و B. طبعا الخط جميل بالماوس معلش. وممكن بدل read وبدل enter اقول له ايه؟ اقول له input A و B. ادي المقصود بالقصه دي. تمام تمام ما هو لازم يبقى تمام تهزروش يعني ماشي اوكي. يلا يا وحوش بقى، يلا يا وحوش بقى. برضو انا مساعدكم فيه على فكره، يعني الاكسرسايز ده كمان انا مساعدكم فيه. هو بيقول لي draw flow chart to solve first degree equation y equal 3x plus 2. راجل مسهلها عليك جدا. انت المطلوب منك ايه؟ طلع الاوتبوت الانبوت سولوشن، ده اللي هي الفيرست ستيج. ما انا قلت لكم احنا ماشيين بالفايف ستيج تو سولف اني بروبلم للاخر. هو مساعدني في المساله دي وجايب لي الاوتبوت، الاوتبوت اون ذا ليفت سايد يبقى الواي. الانبوت ابص كده المفروض الانبوت يا مس بيبقى ايه؟ بيبقى على الرايت سايد. تعالوا كده الرايت سايد عندي 3. طب دي ابستراكت فاليو مش هعمل فيها حاجه، 3 دي حاجه زي ما هي مش هعمل فيها حاجه.
وفي اكس وفي 2 برضو دي قيمه مطلقه مش هقدر اعمل فيها حاجه. مين بقى اللي فاريبل عندي؟ اقول له الاكس. يبقى انا الانبوت اللي هيختلف عندي هنا والكمبيوتر عندي هيحجز له مكان او سبيس في الميموري اللي هو الاكس. تمام؟ حدش يروح يكتب لي بقى في الانبوت 3x بلس 2، لا ما ينفعش الكلام ده. انا بشوف ايه الفاريبل. تمام؟ لكن القيم المطلقه انا مش هكتبها لان اوريدي هتبقى ثوابت والكمبيوتر مش هيجي ناحيتها. تمام؟ فالانبوت عندي هنا ايه؟ الاكس. طب السولوشن؟ ما هي نفس الايكويشن يا ميس، انا هجيب من عندي، ما هو اللي عايز كده بيقول لي الواي ايكوال 3x بلس 2. يعني كده البرنامج ده عباره عن ان اليوزر هيقعد على الجهاز، اوكي؟ هيعمل بس جاست الانتر لاي نمبر اللي هو قيمه الاكس، ومجرد انه يعمل انتر للاكس سواء عملها 3 عملها 4 وبيعمل بريس كليك، المفروض انا الكمبيوتر من جوه هيبتدي يحسب المعادله دي كلها ويطلع لي الريزلت اللي هي الواي. تمام؟ طيب الكلام ده بقى ترجمه ازاي للالجوريزم؟ تعالوا كده نشوف مع بعض. ها شغل دماغنا. اول حاجه ايه؟ برافو عليكم، خلاص بقى احنا كبرنا بقى وخلاص بقينا متمكنين من الموضوع ده، احنا لسه في السامبل فلوت شارت يا جماعه، ستارت واند. تمام. الخطوه الثانيه، ما انا حفظت بقى يا مس، خليكم بقى حافظين الخطوات اللي انا بعملها في الفلوت شارت عموما، ان انا ستارت واند. الخطوه الثانيه شوف الانبوت فين، بعد كده اشوف السولوشن بتاعي ايه، بعد كده اشوف الاوتبوت. خلاص هي الخطوات دي مترتبه يا جماعه. انت لو ادركت ان انت الخطوات دي مترتبه في دماغك تقدر تتعامل مع اي فلوت شارت. يبقى الخطوه الثانيه بالنسبه لي اقول له ايه؟ اقول له انتر اكس، ريد اكس، انبوت اكس. ما هي دي الخطوه الثانيه بالنسبه لي، ما هي دي الانبوت. طب وبعد كده اقول له سولوشن بقى، اقول له سولوشن بالنسبه لي كالكوليت واي ايكوال. بصوا بقى هنا عملت ايه؟ هو كاتب لي 3 اكس، دي في الماث بالنسبه لكم معناها 3 تايم اكس، وانا قلت لك في البروجرامنج لانجوج التايم بنستعيد عنها بايه؟ بالستار. فاقول له 3 ستار اكس يعني معناها 3 تايم اكس بلس 2، لان الساين بتاع البلس هي هيها في البروجرامنج لانجوج. اوكي. طيب الخطوه اللي بعد كده، خلاص عملت البروسيس او الايكويشن بتاعتك الحل السولوشن، المفروض بعدها ايه؟ ها؟ ايوه كده اشتغلوا الاوتبوت. فاقول له ايه؟ بالنسبه لي برنت ذا فاليو اوف واي، لان الاوتبوت هي اللي عندي اون ذا ليفت سايد يا جماعه. اوكي؟ نقدر بقى نرسم الفلوت شارت؟ يلا كده بسرعه ورقه وقلم يا اولاد، وقف كده الفيديو وابتدي ارسم انت بقى الفلوت شارت ده وشوف نفسك فهمت ولا ايه، وافتكر نفس الخطوات اللي كنت عملتها في الالجوريزم هي هيها وانت بتشتغل الفلوت شارت. اهم حاجه عندي يبقى انت خلاص ادركت كل سامبل واسمه فانكشن بتاعته عشان تقدر تشتغل. يعني لما اجي تقول لي دايما مس سحر بتقول ستارت واند، بعد كده الانبوت، بعد كده السولوشن، بعد كده الاوتبوت، صدقني هتقدر ترسم الفلوت شارت بسهوله جدا. طيب تيجي كده، جبت الورقه والقلم، بداته سهله والله، سهله صح؟ يلا اشتغل كده وريني. برافو عليكم. اول حاجه ستارت واند في التيرمينال، ماشي معاكم الخطوات اهو واحده بواحده. فلو لاين ماشي، بعد كده الانبوت ساين اللي هي الباريلوجرام، كتبت له انبوت اكس، انتر اكس، ريد اكس. بعد كده عندي ايكويشن يعني معادله حسابيه، في ايكوال في معادله، يبقى لازم احط ريكتانجل واكتبها السولوشن بتاعي. بعد كده فلو لاين، ايه اللي المطلوب؟ الاوتبوت بقى، طلع لي الاوتبوت. فاقول له برنت واي، وبعد كده فلو لاين تاني عشان اخلص البرنامج بتاعي. اوكي كده درسنا كده يعتبر درس خفيف ولطيف ومش طويل، ودلوقتي ميعادنا مع الهومورك. وما تفتكروش ان انا هنسى، لا ده احنا لنا كده قاعده مع الهومورك لوحده. اوكي تعالوا كده نشوف الهومورك النهارده ايه. عايزاكم تحبوا الفلو شارت، ترسموا كتير، تفهموه، لان هو لو فهمتوه هتحس انه بسيط جدا، خصوصا لو مشينا ستيب باي ستيب كده من الاول، لان بعد كده هتلاقوا العمليه ايه بتتقل فيه شويه، فانا مش عايزاكم تبقوا مخنوقين ومتضايقين منه. اوكي تعالوا نشوف الهومورك. اول حاجه بيقول لي رايت داون ذا الجوريزم. خدوا بالكم في بعض المسائل هيطلب مني ان انا اكتب الالجوريزم، وفي مسائل هيقول لي درو على طول، فانت على حسب المساله. And draw flow chart to compute the area and perimeter of a rectangle whose lengths L and widths W are known, bearing in mind that the equation of the area is area equal L times W and that of the perimeter is perimeter equal 2 times L plus W.
طبعا هو هنا مساعدك كتير جدا، عامل لك ايه الفاريبلز مسميها، كاتب لك الرول او السولوشن اللي هتستخدمه. يعني الموضوع بسيط، خدها انت ستيب باي ستيب، اكتب الفيرست ستيج، طلع الاوتبوت، الانبوت، السولوشن، بعد كده اكتب الالجوريزم، بعد كده ارسم الفلو شارت بنفس الترتيب اللي احنا اتفقنا عليه، ستارت واند، بعد كده الانبوت، بعد كده سولوشن، بعد كده الاوتبوت. تمام. طيب المسألة التانية يا شباب، ايه ده؟ مسألتين. هما مسألتين، شدوا حيلكم بقى، اجمدوا شوية، انتوا بقيتوا وحوش بقى خلاص. في ايه؟ write down the algorithm and draw a flow chart to calculate the number of years bearing in mind that the number of months is known. المسألة دي فيها تكة كده وعايزة تفكير شوية، فأنا مش هوضحها عشان أشوف أنتوا هتعملوا إيه ومين هيقدر فيكم يحلها كويس، وهيبقى ليه شوكلت حلوة قوي. أشوفكم الحصة الجاية. السلام عليكم.